مان گاڏي کي مٽي ٿو هڻان. نه مٽي ٻڌ. مان گاڏي کي مٽي ٿو هڻان. مان ٻڌايان ٿو. مان مٽي ٿو هڻان گاڏي کي. مان هڻان ٿو مٽي گاڏي کي. صاحب وڙهندو، صاحب وڙهندو. مان گاڏي کي مٽي ٿو هڻان پنهنجي. هڪڙو منٽ. چوان ٿو گاڏي کي مان مٽي هڻندو. مان توکي صاحب کان وٺي ٿو ڏيان پئسا. بس تون رک اتي مٽي. هو اپني گاڙي ريو نڪالون تم ڪو جانا سنڌو گهمائون. مڇي پلا اپني گاڙي ريو نڪالون جانا تجھ ڪو گهمالون آجا سنڌ گهمو جانيا. صاحب صاحب جي تان وڏا ماڻهو الله تائين اڃا ريو بخشي ڏي. شڪر آ الله جو. بک لئي آ ماني نه کاڌي آ. الائي گاڏي پيٽرول فل ڪرائي الائي نه وسري وئي تڪڙ ۾ نڪري آيم جي. بک لڳي آ ماني نه کاڌي آ امان وئي آ اوڏي پيڪن ڏي ماني نه کاڌي آ بک لڳي آ. ها غريب آ نه. جي مسڪين. هلي آ ته خدا سي ڪرائين هلي آ. هليا ته ماني ڪرائين ڍؤ ڪرائين هليا. وڏي مهرباني سائين مان ٻه ٽي ڏينهن ٿيا آهن ماني نه کاڌي آهي مان. ها ته آهيو ئي بکيا نه ٻيو ڇا ٻه ٽي ڏينهن ماني نه کائي ويهه هيڏانهن. ٻه ٽي ڏينهن مان ماني نه کاڌي آهي توهان جي وڏي مهرباني. کا هي کا هي چانهه تنهنجي لاء هي سائين جيڪو آهي تنهنجي لاء کا. وڏي مهرباني صاحب. هتي کائڻو آهي نه بابا هتي گڏجي کائبو آهي نه اهو ڇا هٿ ۾ کنيو اٿئي فضيلت سکندو ڪر وڏي مهرباني گڏجي ڪري کائبو آهي sir I am this is the way of the chips. سائين کي چپس نه وڻندي آ سمجهيو ماشاء الله سائين. توهان زبردست ماڻهو آهيو. آهيون نه. امان چپران چوندي آ توهان ڏاڍا ڀلا ماڻهو آهيو امير آهيو توهان وڏا توهان جون وڏيون گاڏيون آهن ۽ توهان اسان کي ماني ٿا کارايو غريبن کي. ها ها اسان خير جيڪو اچي بس کائيندو ڪر. اسان کي ڪوئي بچائيندو آهي نه ماني اها به اسان کائيندا آهيون. سائين توهان جو وڏو پن آهي سائين. هتي جهولي ۾ ويهي ڪري ڳالهاء ايڏو پري ڀلا ويٺو آهين نه ويٺو آهين ويجهو آرام سان هيئن ڪري ٿوري ڳالهائبو آهي وڏي هوٽل تي ويٺو آهين سمجهه ٿو ڪر. توهان جي مهرباني آهي سائين. ها مهرباني مهرباني کا کا. اڇا اڇا ٺيڪ آ بابا مان ڪلهه سڀاڻي ايندم ٺيڪ آ اوڪي ڪو مسئلو نه آهي هاڻي بس هتي ويٺا آهيون هوٽل تي وري صاحب به گڏ آ ها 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 پوء اچائي ٿو هيڏي ڇورا ايزي لوٽ موڪلجانء ان جي مان واري نمبر تي ٺيڪ آ ها پوء ڳالهايائين ٿو هاڻي ويٺا آهن صاحب ويٺا آهن تڏهن ها ها پوء ڳالهائي ٿو ٺيڪ آ اوڪي خدا حافظ خدا حافظ. هي ڇا ڪئي؟ الله الله ڪيو الله الله ڪيو ٻوڏ آئي آ زلزلو آيو آ هي ڇا ڪري ڇڏي ائين کائبو آ ڪجهه بچائبو آ. يار هي ڇا ڪري ڇڏي تون ڄڻ سمجهه ۾ نٿو هاڻ کاڌي نه هاڻي اٿ تان هل بس. هل گهڻو ڊيگهه نه ڪر کڻ به هي سڄو پليٽ کڻ اسان ائين هوندا هو اڳلا مالڪ چوندا ته هن سڄو هن کاڌو آ هاڻ بچائبو آ پڇا ڪبي ائين شروع ٿي آ ڇڏيس بس رکيس وري هڻو هڻو کائي ٿي ڇڏيس بکيا هو اڃا اهي به کائجو ٿانو چٽيس هي به چٽ هي جنهن ۾ هي چٽڻي پئي چٽيو طريقو هوندو آ ٿورو بچائبو آ ڌيان ڇڏائيندو ويندو ڪري متان لٽن سان اگهو هي هنن سان اگهبو آ ٽشو هوندو آهن پليٽان چٽي ناس ڪيون جي ڪجهه بچائبو آ. ها ٻي گهرائيندم پوء مان بچائيندم ان ۾. اڃا ٻي گهرائين وري اها تو اڙي هيڏي نه بل ته وٺو خبر پوي ته بل گهڻو ايندو. بل ته تان ڏيندؤ نه مان. مان ڪيئن بل ڏيان. بابا هاڻي هل جان ڇڏائيندو وڃ اٿ تان. مٿو کاڌو ٿي بل ڏي ته مان. سائين پئسا ته ڏيندؤ نه. پئسا ماني تون کاڌي آ ته پئسا تون ڏي نه دماغ خراب ٿي اسان جي صاحبن جي سامهون بيعزتي نه ڪندو ڪر. عقل جا انڌا هيڏو سارا ٿيا توهان کي ڪوئي سمجهائي. پيسا ته توهان ڏيندا. ڇا چپ ڪر مان پوء ڏسان ٿو. سائين ائين ڪيئن چپ ڪيان پيسا وٺندا اڳلا سائين. بابا نه آهن پيسا چريو آ ڇا دماغ خراب ڪيو ٿي دماغ خراب ڪري ڇڏيو ٿي ڇا جا پيسا ڏيان مان. مان گاڏي به صاف ڪئي آ توهان مون کي وٺي هليو ماني جي لاء هاڻي مان پيسا ڏيو نه. توکي ڪنهن چيو ته گاڏي صاف ڪري ڇو مٿو کاڌو ٿي ماني تون کاڌي آ وڃين ٿو کائيندو پيندو ڪجهه خيال ڪندو ڪر ڪنهن معتبرن سان ويٺو آن هو سمجهندا تنهنجا ايڏا ڪنا دوست آهن ڇا جي گاڏي صاف ڪئي ٿي اڳ ۾ ايڏي ساري گاڏي چمڪي ٿي پئي مان صاف ڪئي آ نه اها هاڻي پيسا منهنجي گاڏي ناهي گاڏي مان گهران پاڻ صفا ڪري آيو آهيان جيڪو اهو صاحب ويٺو آهي نه اهو گاڏيء جو مالڪ آ مان نه آهيان تون مون مان ان جو ڊرائيور آهيان سمجهندو ڪر دٻلا دٻلو ٿي نه دٻلي ۾ ٺڪريون ٿي ڇا عقل نه ٿي. پيسا هاڻي ڪهڙي ٿو ماني جا. ته پيسا انهن کان وٺ نه مون کان ڇو ٿو وٺين مان مان پاڻ ملازم آهيان يار سمجهندو ڪر. کارائڻ لاء ته تون آهين نه. هو کائن پيا ته اسان به شروع ٿي وياسين. مان گاڏي کي مٽي ٿو هڻان. مان گاڏي کي مٽي ٿو هڻان. نه مٽي ٻڌ. مان گاڏي کي مٽي ٿو هڻان. ٻڌ. مان ٻڌايان ٿو. مان مٽي ٿو هڻان گاڏي کي. مان هڻان ٿو مٽي گاڏي کي. صاحب وڙهندو صاحب وڙهندو. مان گاڏي کي مٽي ٿو هڻان پنهنجي. هڪڙو منٽ. گاڏي کي مان مٽي هڻندو. مان توکي صاحب کان وٺي ٿو ڏيان پئسا. بس تون رک اتي مٽي. مٽي رک گاڏيء جي. هن گاڏيء جو مالڪ مان نه آهيان، مالڪ هوڏي ويٺو آ. پوء مان ڇا ڪيان، مان گهر آئي. اڙي هيڏي ته اچو، هيڏي ته اچو بيرو، هيڏي ته اچو، هن کي ته گيلي وڃو. مان پئسا، مان پئسا نه ڏيندو، مان ٻڌايان ٿو. اسان مان پئسا نه ڏيندو، مان ٻڌايان ٿو. گاڏيء جي پويان ويندو. مان نه ڏيندو، مان پئسا ٻڌايان ٿو. مان نه ڏيندو، مان پئسا. اڙي توهان کي سمجهائي. اسان گاڏيء ۾ جيڪو ڊالو هوندو آ، ان ۾ ويهندا آهيون. اسان اندر ڪڏهن ويٺا ئي نه آهيون. سمجهندا به ڪيو. ڊرائيور مان نه آهيان، ڊرائيور مان آهيان. چريو ڪري ڇڏيو اٿئي. مان ڊرائيور آهيان، صاحب جيڪو آهي مالڪ آهي. هروڀرو گاڏي کي مٽي پيو هڻي، دماغ خراب ٿئي. هيڏي ويهبو آهي نه، اسان هتي ويهندا آهيون.